ظاہر و پدر بیت، بلے ما لوٹیں کہ اے نوکیت، اے چینج، اے بدلی، اے بلوچستان ءِ ہر مردم ءِ واسطہ بہ بیت کہ آ تبدیلی پہ پازیٹیو سینس ءَ بی، پہ جوانیں انداز ءَ بی، دنیا ءِ ترقی، دنیا کہ ترقی کنگا انت تو لازم بلوچستان ءِ ترقی یا بلوچستان ءِ مہلوک ءِ ترقی ہم المی انت۔ تو اے بابت ءَ ما دو مہمان لوٹائینتا۔ تو ما چینج و بدلی و نوکیت ءِ بابت ءَ ما مجلس کنیں۔ مئے اولی مہمان انت شازیہ لانگو۔ شازیہ، وش اتکے مراگش ءَ۔ تو جوڑ ئے، خیر وش ئے؟ شازیہ دراجیں مدت ءَ سماجی و سیاسی کاراں ہواریں گوں و انوں I R C یک ادارے ہستیں، آ اودا ہم ہمگرنچیں۔ تو نبشتہ کن، شاعری ہم کن۔ تو یک جوانیں چیزے کہ بلوچ فیمیل ءِ واسطہ، جنک ءِ واسطہ سماجی و سیاسی و اے دگہ معاملاتاں ہوار بوگ۔ تو اے ہم بدلی، اے چینج، اے یک نوکیتے کہ دیما اتکا۔ تو اے بابت ءَ ما شازیہ ءِ وتی تجربہ و آئی ءِ زند ءِ بابت ءَ ما مجلس کنیں۔ شرپداراں، دگہ مئے شخصیتے گوں ما ساڑی انت، پروفیسر ڈاکٹر عابد میر۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ تو جوڑ ئے، خیر وش ئے؟ ڈاکٹر پروفیسر عابد میر ءِ پجار ءِ محتاج نہ انت کہ آ بلوچستان ءِ یک عکسے بنیاد ءَ کہ آ بلوچستان ءِ سماج، معاشرہ، ادب و لبزانک بی، تاریخ بی، تو آئی ءَ مختلف رنگاں وتی کتابانی، نبشتانکانی دروشم ءَ ظاہر و پدر کن۔ و انوں پدا زوت نمل یونیورسٹی ءَ پی ایچ ڈی ہم کتا و آئی ءِ 25، 26 کتاب ہم مختلفیں سماج، معاشرہ، تاریخ، بلوچستان ءِ ادب و لبزانک ءِ بابت ءَ۔ تو عابد میر یک توارے بلوچستان ءِ والا، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ بندات ءَ شازیہ احمد تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ ما گوشت کہ نوکیت، تبدیلی، اے جوانیں چیزے، پرچہ کہ سماج، معاشرہ ءِ توکا یا کلچر دنیا تغیر پذیر ایں، وقت وقت ءَ آئی توکا بدلی کاہان بیت۔ و ما دیما شتگیں ملکاں بچاریں تو آہاں ڈیجیٹل دور ءَ ترقی کتا، میڈیکل سائنس، انجینئر شعبہ، ہر نیمگا ترقی بوتا، مردین و جنین نیاما ہا فرق نہ بوتا، پرچہ کہ زالبول ہما کارا کناں، ہما وڑا مردے کناں۔ تو مئے سماج توکا یک مزنیں ڈیولپمنٹ بوتا، بلے ما گوشیں کہ اے ڈیولپمنٹ، اے بدلی، اے تبدیلی زیادہ چہ زیاد بی، گیشاں چہ گیش بی۔ تو اوورآل اے تبدیلی ءَ چہ وڑ گندے؟ جی۔ من اے تبدیلی ءَ باز وش گنداں۔ جی۔ من، اے تو ہما تبدیلی کہ ایشی واسطہ ما کار کتا، اے تبدیلی انچو نہ آتکا۔ جی۔ ما ہما سماجی کارکن بیتگیں، ما ہما سیاسی کارکن بیتگیں کہ ما اے تبدیلی واب دیستا، مئے تبدیلی واسطہ ما کار کتا۔ جی۔ مئے اور مئے ہمسرانی کلانی ایشی تہا کنٹریبیوشن ہستیں، ما یک ٹرینڈ سیٹر بوتگیں۔ تو گندے کہ اگر نین یک پازیٹیو چینج آتکا مئے سماج ءِ تہا یک زالبولانی حوالہ ءَ اور خاص طور پہ جینڈر رولز کہ ہما وخت ءَ اسپیسیفک اتنت کہ بلوچ معاشرہ ءِ تہا زالبول چے کار کن، نرین مردم چے کار کن، انو آئی تہا باز تبدیلی بیگ ءَ انت، زالبول ءِ واسطہ اے تفریق ختم بوگ ءَ انت کہ آ سیاست آت کت نہ کن، آ جاب کت نہ کن، آ کاروبار کت نہ کن، آ دومی یک سیاسی سماجی شعبہ پارٹیسپیٹ کت نہ کن۔ لیکن اے نوں بدل بیگ ءَ انت اور ایشی بدل بیتگ ءِ وجہ ایش انت کہ انوں مثال موجود ہستیں۔ یکے کہ یک تنا پاد کئیت، آ یک تنا یک منزل جانب ءَ روانہ بیت انت۔ تو آ کہ است، کلاں اٹریکٹ تو ضرور کاں، لیکن آیا پر ریزسٹنس بھی کئیت، آیا پر مخالفت بھی کئیت کہ بھئی اے چی کارے کنگ ءَ، اے چی پر روایت ءَ چہ ہٹ کے جتا یک نوکیں کارے کنگ ءَ۔ لیکن پدا کہ آ کامیابی سرا روت اور آ یک چی نہ چی اچیومنٹ کنت اور وتی سنگتاں بڑائینیت، آ گندگ گندگ ءَ دومی اوں کان، تو یک کامیابی، یک سیٹ اپ، یک مثالے جوڑ بیت، تو گڑا پدا ایشی ایکسپٹنس بھی سماج ءِ تہا کئیت۔ اور سماج کہ است ولا سمجھی کہ نا، اے کار تو اتت، اے کار بھی اور ایشی پازیٹیو تبدیلی بھی آتک، رزلٹ ہم آتک، تو گڑا ایشا ایکسپٹ کنگ، ایشا قبول کنگ، ایشا پہ عمل کنگ بد نہ انت۔ گڑا والا سماج ایشا قبول کن۔ پورے سماج آئی قبول کن۔ جی، بالکل۔ باز جوان، لازم سماج ہما چیزا قبول کن کہ آ جوان بی، پازیٹیو بی، آ پہ درستانی واسطہ بی، لازم آ گندگ بی، آئی اثرات معاشرہ توکا اثر انداز باں، تو لازم معاشرہ تعلیم اہمیتاں سرپد ایں، زالبول ترقی اہمیتاں سرپد ایں، او تحریکانی اہمیتاں سرپد ایں، تو لازم اے تحریک آواز شکل ءَ دروشم ءَ ظاہر و پدر باں۔ تو اے یک مزنیں بدلی، ایشی حوالہ ما گیشیں گپ جنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ ما گوں کہ دنیا ءِ توکا سماج، معاشرہ لازم وقت و حالاتانی مطابق بدل باں، نوکیں نظریہ کہ، نوکیں ٹیکنالوجی کہ، نوکیں فکر کہ، اے دراہیں چیز انسان ءِ آسودگی واسطہ، دنیا ءِ زندگی ءِ واسطہ اہم آں و انسان ءِ بھلائی ءِ واسطہ ہم۔ تو لازم اے سماجی ترقی مئے بلوچستان ءَ ہم جوانیں اندازے ءَ ظاہر بی کہ تعلیمی میدان ءَ ہر پڑ ءِ توکا بچک بہ بیں، جنک گون انگوں، سیاسی تحریکانی توکا گون آں گوں، سماجی حوالہ گون آں گوں، یک مزنیں ڈیولپمنٹ ہے، تو اے ڈیولپمنٹ ءَ چہ وڑ گندے؟ جی۔ منتوار ڈاکٹر صاحب، اے تو ہما چیزے کہ نام گرگ ءَ نا، ایشاں نوکیت ءَ گوشیں، ایشاں تو بدلی ءَ گوشیں، ایشاں تبدیلی ءَ گوشیں یا ماڈرنزم ءَ گوشیں۔ جی۔ ہر کسے تئی مرضی ہے، ایشاں چی نام ءَ دے، لیکن باز جوائیں چیزے۔ تبدیلی کہ استیں دنیا ءِ اندر ءَ، اور یک چیزے ہما کہ ایگزسٹ کنگ ءَ نا، مسلسل، کنٹینیوسلی۔ اقبال ءَ گوشتن کہ ثبات ایک تغیر کو ہے زمانے میں۔ ہما صرف یک چیز ہے، ہما تبدیلی کہ استیں، آ موجود ہے کائنات ءِ اندر ءَ، اور آ مسلسل کار کنگ ءَ، مسلسل چلگ ءَ۔ اور بدلی ءِ راہ کس بند نہ کن اور بند نہ بی۔ ما کنا، تو کنا، کوشش ابھی اگر کنے تو بند نہ بی۔ مثلاً ہما یک زمانے کہ ٹی وی آتکا، مئے مرد گوشتا کسے کہ جی شاید تو مردم نکاح ختم بی، مردم نکاح ختم بی، کسے چے بی، کسے عقیدہ ختم بی، چون بی۔ نی آ مرد وت کہ استیں، آ ٹی وی ءِ سرا نشتگی ہیں، ٹی وی ءِ سرا کار کن، انٹرنیٹ اتکا، ما ایشی ریزسٹ کرتا، آئی خلاف مذمت کرتا، کمپیوٹر اتکا، پدا نی نوکیں سوشل میڈیا چیز ہے۔ ما اولی تو ما کوشش، اچھا، مرد پدا یک نفسیات ہے نا، نوکیں چیز کہ پیدا کے ما کوشش کنا کہ آئی ریزسٹ کنا۔ ما نزانا نا کہ چی ہے۔ آئی اہمیت نزانا، آئی استعمال نزانا۔ پدا آہستہ آہستہ چیز قبولیت بی سماج اندر پدا۔ اور منا تو سخت ضرورت ہے۔ منا مراد ایش کہ بلوچستان سخت ضرورت ہے تبدیلی ءَ اور ہمیں نوکیں چیز ءَ یا ہمیں نوکیت ءَ منا تو سخت ضرورت ہے۔ پرچے کہ ما کم از کم دنیا چہ 200 سال پشت ہوں۔ ما پنجاب چہ کم از کم 100 سال پشت ہوں۔ ما سندھ چہ کم از کم 50 سال پشت ہوں۔ تو منا تو سخت ضرورت ہے، آ ایجوکیشن اندر ءَ بھی، آ ما تے میڈیا اندر ءَ بھی، اور جنکانی باروا تو منا سخت ضرورت ہے۔ تو ما تو ایشا ویلکم کنا، ما ایشا جوانی گندگا کہ زبردست چیز ہے تبدیلی۔ باز جوان۔ جی شرف دار، لازم جوانی پہ انسان ءِ گہبودی واسطہ ہیں، فلاح واسطہ ہیں، تو لازم یہ سماجی ترقی بھی۔ بعدیں یہ چیز کہ باں کہ کمیں وقت ءَ یا ہمے بلیسنگ ءَ کہ قدرت نیمگا یا سائنس نیمگا بلیسنگ، آئی ءَ ما جوان چون کارمرز کنیں پہ وتی مردمانی واسطہ، پہ مہلوک واسطہ۔ تو سوال ایشی تو ڈیجیٹل دور ہے مرچی، تو آئی ءَ ما جوان کارمرز چون کنیں، وتی وقت ءَ چون آئی ءَ جوان کارمرز کنیں کہ آئی ءِ اثرات مئے سماج توکا، معاشرے توکا زیادہ بواں۔ تعلیم ءِ اہمیت و آئی ءِ ویب سائٹاں چہ چے وڑا ما فائدہ چست بکنیں، تو اے یک سوالے کہ اے چیز فائدہ چست کنگ بی، تو اے ضرور وقت حساب آئی ءِ ہمراہ داری کن و اے بی۔ ہمے وڑا شازیہ، جنکانی تعلیم حوالہ عابد میر صاحب ہمیں گپ جا کہ یک مزنیں ڈیولپمنٹ بوتا کہ مئے صوبہ اسمبلی بہ باں، قومی اسمبلی، سینیٹ، تو آودا ہم جنکانی نمائندگی ہستیں۔ و گراؤنڈ توکا ہم جنک مختلف ہیں، تحریک و جد و جہد ہوار ہیں گوں۔ تو اے یک جوانیں چیزے تعلیمی پڑا تو ہر پروفیشنل کہ استیں ساری بوتا، اسکول ٹیچر بوتا، مردم عیب سمجھتا کہ بھی، بلے مرچی نرسنگ شعبہ بھی، ہر شعبہ زندگی توکا۔ تو اے ترقی یک جوانیں چیزے، اے بابت مزید گپے جنگا۔ ٹیچنگ ءِ تہا بلکو منا وتی کسہ یاد ات۔ من 2010 ءَ منی بلوچستان پیکج ءَ سرکاری جاب بیت یک وہدے۔ تو منی پوسٹنگ منی جند ءِ علاقہ ءَ بیت شو۔ آدا کہ من شتاں منی علاقہ والا نہ منی قوم خیل انکہ اس منا باز ریزسٹ کو، مطلب ٹیچنگ زالبول ءَ گند اور اسکول ءَ روگ ءَ گند، بر آئی وانینگ ءَ گند۔ مطلب آں پہ ایکسپٹیبل ایں شے نیت۔ اور من آنی کلچر ءِ خیال ءَ کو، من گو من انچنین آؤٹ فٹ ءَ گو برواں کہ آنر مسئلہ مہ بیت۔ ظاہر ہے من یک دیہات ءِ ماحول آت کنگا، منی لباس، منی طور طریقہ آنر ڈسٹرب مہ کناں۔ جی۔ آج پدا بھی آ پہ منی ٹیچنگ ءِ معاملہ ادا ایکسپٹیبل نیت، منی ذاتی تجربہ ہے۔ اور آنی کلچر ءَ یک شے ایگزسٹ کو کہ نرینہ اور نیاڑی، زالبول اور چے، اے ان فصلانی تیا خاشا جت وت کارے کتے۔ آدا مسئلہ نیت، آدا بالکل پرابلم نیت کہ آنی کلچر آنی یک پریکٹس کار ات نا۔ آ پر نوکیں شے نے، چونکہ ڈاکٹر صاحب گو نوکیں شے کہ مارا سمجھ نہیں تے تو ما آئے ریزسٹ کنو۔ تو منی جند جاب ءِ معاملہ باز مطلب ریزسٹنس بو، منی مرد ار گوشگ بی کہ تے چی وتی زالبول ءَ دیم they. پدا کہ معاشی سختی آتکنت اور معاشی مسائل بڑتنت اور یک اے ناگزیر بی کہ لوگ ءِ تہا ہر مردم وتی یک کنٹریبیوشن the income ءِ چیا۔ تو نین عوام ءِ سمجھ آت کہ نا، ہر کس ءَ کس اکانومی ءَ کنٹریبیوٹ کنگی ہیں اور ایشی واسطہ وانگ ضروری ہیں۔ تو تعلیم ءِ کنڈ ءَ رجحان بی، پدا نین زیادہ ایش مشان بے نظیر انکم سپورٹ والا کہ یک آتکا فیمیل اسٹوڈنٹ آنر سپورٹ کنگ ءَ، ایش اچ پد مئے زالبولاں پہ زیادہ آپشن بیتگ انت، زیادہ ایشانی تعلیم ءِ کس راہ بوتکگ انت۔ لیکن تعلیم ءِ حاصل کنگ ءَ پد دومی چے؟ ایشی اظہار ضروری انت۔ ایشی اظہار چے بابت ءَ ضروری انت؟ اگر تو شے ونت ءَ، تو ظاہر ہے تو نیک اور بد ءِ تہا تو تفریق زانے، تو اے فرق ءَ کنے، اور اے فرق اگہ تو خاموش یال کنے، اے مطلب ہے تعلیم تئی سرا اثر نہ گت کن۔ لیکن تو ہما تفریق ءَ، ہما مسائل آن، ہما بنیادی کہ ہر چکا کہ ایشوز ہستن، آئی سرا تا نین ترا ادراک است، آئی چکا ابر کت کنے۔ ایشی مطلب تعلیم تئی سرا یک اثرے گتگا۔ اور بلوچ زالبولانی سیاست ءِ توکا، سماجی ہر چکا کہ چے انت، تحریک استنت، آنی تہا آتکنگ ءَ ما اے گندم کہ بلوچ ءَ ہر چکا کہ تعلیم مطلب حاصل بیت، آیا ضائع نہ کتہ۔ آ وتی راج ءَ پہ، وتی مردماں پہ یک مثال انت، یک کنٹریبیوشن دیگ انت۔ اور یک جدوجہد مسلسل آنی کرد ءَ ہست نا، چاہے آ تعلیم بابت ءَ بہ بی، آ ٹرینڈ چینج کنگ بابت ءَ بہ بی، یا جینڈر ایکوالٹی حوالہ بہ بیت، یا وتی قومی تشخص، قومی سوال ءِ چکا بہ بیت۔ تو ایشی بابت ءَ تو گندئے مئے زالبولاں ہم ہما یک امپریشن داتا کہ ما ہم وتی مردین براتانی برابر ءَ وتی قومی یک سوال ءِ سرا ما ہم ہبر کت کنوں۔ تو اے تعلیم ءِ یک اظہار ہے، اے تبدیلی ءِ یک اظہار ہے۔ باز جوان۔ جی شرپداراں، گپ مجلس تو روان ہے۔ ڈاکٹر صاحب مارا فون کتا، کمنٹس۔